ذكر كل ساعة ويكا جبرنا نجر لازم بعد ساعة بفنات جالس نرينا خب قال الله أزي أبز فترة إسرائيل كتن جميلنا كانت مسرة أوزقنا زعبات ساعة قال أنفت كذا الناس بالنجر دحنا بزت ساعات المزمرات نابلنا تنكف كنقولنا زابي المسكين عبز فترة معرف عسران كنتن كاب حدا زلو تاريخنا إبراهيم فوتينا عبزي معرف الزي أملاخ إبراهيم يزاروا يفتنوا دحرز نجار زخاء كوني أملاخنا إبراهيم مكرو تاي مالتي فتنو بولون أبراهام مسوها أنيكو ما أرنت تفتو حاجة ودخا إسحاق يسد أمو نعمل جمهور يخيد أبعد ما أب حاجة خبتي أنا زنكرك كأخرنا زحار مسوات السواعي أزي كبيت أرسني بتعم خبيت فلا ولاد خونكا تي إيموشن بتاعهم سمعك أي عادي جمرتي سيدي زبنا نمبر بنتصو زن لنا موضوع نجاري لكن حدث سيدي حكينا تاريخ أبناء إبراهيم تاريخ تفصل مني أبراهيم تلنا أبونا إبراهيم كاب كور كله داوية تتصور نائمنا ثابوي لذي كاب نايت أو تعملوه بويدا حدا نجار كتكل سلز دلي نتي أبعال أدم استسعنا نجار كحد صوص سلز دلي كم زحج نحنا بويدا تطرنا كترينا سلز دلي تايجبر نبرهام تصوره تصويعه سلازي نبتعنا فرقك مجرحيد اليوم أبراهام كعتا عزيز وقت كبي جوش نابيت وسدن اللخا أبي برخا ويابي كاتبينا يبدأ أفتقدام أيون تأميني وزن تأزيز وزن أبزون ويتاتاي بلو تتحاد ودخا وسدمو نامن جموريا كيد أبعد ما أبحاد كابتا نزل نغير كنغير بوتا سوا أيون أفت زبنتي قرب تاريخ فلاي كنداويان نورمال ناي حصان ناي مسوا نورمال ابزيزي غنا اسرائيل اي تصوعن غنا يزلو ابراهام يتصوع يزلو سلازي እግዚአብሔር نتي حاجه ودخا موفعا انتايلو نتي تفت ودخا ايغرم نتي تفت ودخا حاجه ودخا حاجه دي ودو እግዚአብሔር حاجة نكيدان مالتي بوخرود بر اسماعيل ونالو جنا بتاقد مئة زلا معرب يسران حاجة نحرقنا بسماعيل كان زي كنت ورشا ويثاني بيروي زابير نجروي ورشا بمن بيساق إذا كنا الكاس للتباهلة لازم من مهم وفدي بيساق لازم بجمهورية زباها الوطن نحرقنا أبتي دحيرو زلو أب كلا زينا موال عرف سلسلة حدا دحرينا زين زموري أزبحان تاريخ دحرينا نقول سلامو بيت المقدس سرحان البوتاي سلازي أبز حجي خانتاي خون يدللو زحار المسواتي إساق يدللو مجد يموشن التي كل سميتنا يا إبراهيم أبز ولا حتى يتجلسن على أملاق زي تجلسنا نقدر لك بعدنا قلت ودس بدنا يموشن كم يسمعوا خما أبو قلنا بزح نحسب
ኣይተገልጸን ተዘይተገሊጹ እግዚአብሔር እንታይ ይዛረብ ደሊ ነቲ እግዚአብሔር ደሊ ዕላማ ጥራይና ክንዛረብ ዝግባእ እምበር ከቢድ ተቕሰለሰ ንጽብሒቱ ድማ አብርሃም አንጊሁ ተንስአ አድጉ ጽዒኑ ክልተ ግዝኣቱን ወዱ ይስሐቅን ምስኡ ወሰደ ዝሓርር መስዋዕት ዝኸውን ዕንጨይቲ እውን ፈለፀ ተንሲኡ ድማ ናብታ አምላኽ ዝነበሮ ቦታ ኸደ ከመይ ከቢድ አብርሃም ከደ ይብለና አንጊሁ ወፅ ነስተውዕሉ ለና ቃል አዚም ከቢድ ቃል ምሽ አንጊኻ ክትወፅእ ናበይ አንጊኻ ክትወፅእ ናብ ሓጎስ ናብ ካልእ ተዝኾን ግን አብርሃም አንጊሁ ወፅኡ አንጊሁ ዝወፅእ በዓል ጉዳይ መቸም ትፈልጥዩ ወራይ ዘለዎ ካልእ ነገር እዩ ካብኡ ዛዕባ አብርሃም ግን ወራይ ኣለዎ ምእዛዝ መልእኽቲ ያዕቆብ መቸም ኣብ ሆምሴ እንመሃር ኣለና ምሽ ምእዛዝ ካብ ምንታይ ዝመፅእ ናይ አብርሃም ምእዛዝ እንድሕር ኢናዮ ከቢድ እምነት ስለ ዘለዎ እዩ ስለዚ ክእዘዝ ዝኽእል ሰብ እምነት ተዘይብልካ ካበይ ኣምፂኻ ትእዘዝ ካብ ዜሮ ኣምፂኻ ብስጋኻ ትእዘዝ ዘይከኣል ርኢና ኢና ኣብ ታሪክ ህይወትና ኩሉ ርኢና ኢና ኣብ ጎይታ ፀኒዖም ዝውድኡ ኣብ ቤት ማእሰርቲ ኣብ ካልእ ሲ ካበይ ኣምፂኦም ኣብ ውሽጦም ከቢድ እምነት ስለ ዘለዎ ከማን ብዙሕ ኣብ ጎይታ ደይ ነበሩ ኢኻ ትርኢ ኣብ ጎይታ ፀኒዖም ክነብሩ ከለዉ ስለዚ ኣዝዩ ሓያል እምነት የድሊ ንኽትእዘዝን ንኽትፀንዕን ኣብዚ ቁሩብ ምስ ዝተሓዝ ምስ ዕብራውያን እንድሕር ኢና 11 ካብ ጥቕሲ 17 አብርሃም ምስተፈተነ በእምነት ይስሐቅ ሰብኦ አይገርምኩም ገና ከሎ ምስተፈተነ ሲ ታይሮ በእምነት ሰውይዎ እቲ ተስፋ ተቀበለ ነቲ ቢስሐቅ ዘርኢ ክፅዋዓልካ እዩ ተባሂሉ ዝነበረ ሓደ ወዱ ወፈዮ አምላኽ ካብ ሙታት ድማ ከተንስኦ ከም ዝከኣሎ ሓሲቡ ካብኡን ብምሳሌ ረኸቦ እንዳበለ ኸይድ ናብቲ ርእስና ክንምለስና ዘፍጥረት 22 ናይ ብሓቂ ገና አብርሃም ገና ከሎ እዩ በእምነት ሰዊዎ ይስሐቅ ስለዚ ሓደ ስእሊ ዘርእየና ዘሎ ሓደ ፅላሎት መንፈሳዊ ትርጉም ኣለዎ ልክዕ ታሪኻዊ እዩ ሓቂ እዩ ተገይሩ እዩ ግን ናብ ሓደ ነገር ንኽመፅእ ናብ ዝሕጅ ዘለና ሓደ ስእሊ ፅላሎት ይህበና ኣብ ጥቕሲ 4 አብርሃም ኣብ ሳልሰይቲ መዓልቲ ኣዒንቱ ኣንቃዕሪሩ ነታሉ ቦታ ብርሑቕ ረኣየ ሰለስተ መዓልቲ ከቢድ ይብሽ ግን እሱ ግን ኣብታ መጀመርታ መዓልቲ ወዲእዋ ይበቃ አንጊሁ ተሲኡ ብእምነት ታይገይርዎ እዩ ሓፂዋ እዩ ሰዊኡ ሰለስተ መዓልቲ ከዓ ልክዕ ምትሓዝ ኣለዎ ሰለስተ መዓልቲ ተጓዒዙ ስለዚ ነታ ቦታ ብማዕዶ ሪእዋ አብርሃም ድማ ንጉዛኣቱ ምስ ግዛ ኣድጊ ኣብ ዝፅንሑ ኣነ እዚ ወድን ከዓ ናብቲ ኸይድና ክንሰግድ ኢና ናባኻትኩም ድማ ንምለስ ስለዚ ኣብዚ ንወዱ ጥራይ ሒዙ ኸይድ ወሲኑ ሻርሻይ አብርሃም ድማ ንዝሓር መስዋዕቲ ዝኸውን ዕንጨይቲ ወሲዱ ንወዲ ይስሐቅ ኣስክሩ ሓውን ካራን ከዓ ብኢዱ ወሰደ ክድን ድማ ብሓደ እዚ ኩሉ ታሪክ ነንብቦ ዘለና ሓደ ዓብይ ስእሊ ዝበና ዘሎ ምሽ ናይ አብርሃም ይስሐቅን ታሪክ ሓደ ፀላሎት ይዝበና ተረዲእኩሞ ትኾኑ ኣብ ምትርጓሙ ተረዲእኩሞ ትኾኑ ሓደ ፀላሎት ኣይበና ኣሎ ልክዕ ኣብ ጥቓል ኣምላኽ ንረኽቦ ኩሉ ናይ እግዚአብሔር ኣቦ እግዚአብሔር ወድን ነቲ ሓደ ትፈትዎ ወድኻ እዚ ባዕሉ ምትሓዝ ኣለዎ እቲ ትፈትዎ ወድኻ እቲ ተፍቅሮ ወድኻ
ስለዚህ أزي متحازر سلسة معك وقعس كلهم أزي متحازر ومستنى بيتنا نا يسوس لازم بإمنة وفي وقت سلسة معك توعي زدنا نعتقر أنت أخير يسوس مس أبصار سيف معك تنسويش متحازر له سألا له تيمبر زنتاي أيقونن كتا إذن تقولون أنا قريبا قل حدا ما تأخذ الناس للزلي إجابير بقالوا بيرو يزال شرعي إسحاق نبو أبراهام أبوي انتظاره نسوها إنه هو الديبلو نسود ما حاول أن شيء تنسي إنه أتن إذا حاول مسوات تزفون بالقعدة أبي أقول أفتقد مئة عند حرينا أصير شو بيشة عند أيتي نودي ساعة سوكم ما يبلنا إذا ونلك متحازر ومستي حدش كده يسوع ون مسكال تسكي مهمز بتوعزة التاريخ حدش كده نروحه أزي حدا زخنا سئله أزخ أي ساعة أبلغه نتعبله حاول أن تنسي إنه تنزحها مساعد يكون بكعدة عليها أبراهام كأودي تنزحها مساعد يكون بكعسي أملاك نرسو يحلي هذا عابك من الاختزاع أملاك نرسو يحلي يعني كنت أقول ما بحاجة لذي أبي زلوز بكع يزبل زلو مني يسال أملاخ يحلي نبتا أملاخ زنقرو بوتا موصو أبراهام دما أبقى مسو سرحي أنشيتن تصفصفلو نوديسا أسيرو دما أبت مسو أبلعلي أبت أنشيتي بتقبل كبيديو نودو أسيرو يبلنا ويتانا ونلقع أب مزمور دحرينا ويدما أماتيوس دحرينا عسران شوعتنا بعد شوشن أفتنا يمود أتاقدي بتاسعي ساعات يسوس إلهي لما سبق كان يلو بعابد متشارح إذا أملاخي من تحدث كان مالك لك عابد متحاز بمطعنو አለው ምክንያቱም አሲሩ ከአስሮ ሁሉ አብዝ ምስል ላይ መጽ ማለት አቦን ወድ ልክ ኢየሱስ ካ ምን ተሐደ ካን መዝሙር ዳዊት ምን ቆሙ አብ እስራን ከተን እስራን ከተን መዝሙር ዳዊት ለሐለፈ አሁን ሰልጽም ቢርና ተዛ ዲስካስ ገና ማለት አምላኬ አብ ናይዛ ሶርስ ፕሮግራም ማለት ይረዳ አምላኬ ስለምታይ ሓደ ካን ካመርደይ አቃላ አወቲን ሩህ ይኻይ ኢየሱስ በቦ ተሐዲጉ ዝብል ገለ አካዲ አህና ነራ ወዳት ግን እንዴ ተሐደገ استفعل عليه بكت أرجعنا معه لقعت السكيات التي أبلغ لي زوار كل نجار السوق كان عملوا لنا مقنعته أبى سافروا حتى أدنى كل هنا أبى أوجي ويزول لنا أبلغ لي كان زي تحرر الماء أبي يوحنا شومنت إسران شعتون كم يلولو تزلا آخرني كأقول ساعة مسألة أب نونجي يوحنا شومنت إسران شعتون حرينا حنت خطأ على تايوان أتزل آخرنا كل ساعة مساعده أبي يوحنس 10:30 كتبوا جناح أبوي مساعده مخناتو كلاتكم قديكم نفقدهم ننطعمكم تقديهم جناح أبوي كل ساعة مساعده تنصحتوا زي ما نتاي الناس ناس الله سيحادنا كل ساعة كفلا على خنزير نتاي لا እግዚአብሔር አቦ አብሳ ሁላትና አብያው ዲኦ
ኣብ ኢየሱስ ኣውዲቑ ስለዚ ኢየሱስ እንታይ ኮይኑ ሓጢኣት ኮይኑ ኢየሱስ እንታይ ኮይኑ መርገም ኮይኑ እዚ ድማ ተገዲዱ ዶ ይኮነን ኢየሱስ እውን ብፍታዊ ሂወቱ ንዓና ሂቡ ኣዝዩ ስሙር እዩ ኣዝዩ ሓድነት ዘለዎ ዕላማ እዩ ምሽን እዩ ስለዚ እዚ ምሽን ዝኽረም ተኮይኑ ኣቦ ናይ ኩላህና ኣበሳ ኣብ ልዕሊ ኣውዲቑ ወዲ ከዓ እንታይ ገይሩ ብፍታዊ ድማ ተኣዚዙ ልክዕ ኣብዚ ናይ ይስሐቅ እንድሕር ርኢና ይስሐቅ ተኣዚዙ ጥራይ ዝኸይ ዘሎ ብፍታዊ ፈሊጡ ኣሚኑ ኣይኮነን ዛስዋይ ሕጂ ክንተሓዞ ኮለና ክንጥንቀቕ ከም ዝግባአና ክንተሓዞ ብመኽጠኑ እንታይ ስእሊ ጥራይ ዝበልና ዳ እምበር ሓደ ፅላሎ ዳኣይ ዳ እምበር ቀጥታ እዝን ኢልና ክንተሓዞ ይንኽእል ኢና ግን ኣቦ ኢሉ ተኣዚዙ ክኸይድ ከሎ ይስሐቅ ንሪኦ ኢየሱስ ግና ብፈቓዱ እዩ ብፈቓዱ መርገም ናይ ኩላና ሓጢኣት ናይ ኩላና ተሰኪሙ ኣብ መስቀሉ እዩ እዚ ከዓ ኣብኡ ሓዲግዎ ክንብል ኣይንኽእልን ግዜ ኣይሓዲጉን ምክንያቱ ኣብ መዝሙር ኣብቲ ታሕቲ እንድሕር ኢና እዚ መዝሙር 22 ዝረኣናዮ ናይ ሓደ ፃድቕ መከራ ዝተዘመረ እዩ ወኣምላኸይ ተቕስርተ ብመዓልቲ ጠርዕ ንስኻ ግና ኣይትመልስን እንዳበለ ዝተዛረበ ኣብ ጥቕስ 7 ዝርዩኒ ዘበለ ይባጭውለይ ኣብ እግዚኣብሔር ዝተዓቆብ እስኪ እናግፎ ብሂግወይ እሞ ንሰይሕኖ ኢሎም ርእሶም እናኖኦም ከናፍሮም ኢሎም ትጥለይ እንዳበለ ድሓር 15 ሓይለይ ከም ገልዕ ነቆፁ ልሳኒ ኣብቲ ሓደይ ጠቢቑ ናብ መሬት ሞታ ወዲካኒ እንዳበለ 17 ንኩሉ ዓፅምተይ ክቆፅሮ ክእል ንሳቶም ይጥሙትን ንዕዘቡንን ኣለዉ 18 ንክዳውንተይ ይማቐሉ ንቐምሸይ እውን ዕፃ የውድቕሉ ጎይታየ ንስኻ ግና ካባይ ኣይትርሓ ንስኻ ሓይለ የኻኑ ይቅር እንዳበለ ኣብዚ ካብ ኣፍ ኣንበሳ ኣድሕነኒ ካብ ቀርኒ ሩባ ይሰማዕኻኒ 22 ስምካ ንኣሕዋተይ ከዘንትወሎ ኣብ ማእከል ማሕበር ከመስግነካ እዩ ኣቶም ንእግዚኣብሔር እትፈርሁ ኣመስግኑ እንዳበለ 24 ሽዑ እንታይ ይብል ንፀበባት ጥቁዕ ኣይንዓቆም ኣይዋርዶም ናብኡ ምሳዕ ወይስ ሰምዖ እምበር ገፁ ካብኡ ኣይከወለን ስለዚ ኣብ ብዙሕ ሰው እንታይ ገፁ ከም ዝመለሰ ከም ዝኸወለ ኣብዚ ንፀበባ ናይ ዝፃድቕ ከዓ እንታይ ይብለሎ ገፁ ከም ዘይከወለ ኣቦይ ኩሉ ሳዕ ምሳይ እዩ ክብል ከሎ ከዓ ኣብ ዮሃንስ ንሪኡ ኩሉ ሳዕ ምሳይ እንታይ ዳ እዩ እቲ መርገም እቲ ሓጢኣት ክስምዖ ናይ ግድን ኣምላኸይ እንታይ ሓደካ ንምባሉ ድማ ካብ መዝሙር ምጥቃሱ ድማ ኣዝዩ ምትሓዝ ከም ዘለዎ ስለዚ ኣቦ ኣብ ሓጎታቱ ከም በዓል ዳዊት ዝተዛረቦ ዘረባ ምጥቃሱ ብስጋ ማለት እዩ ኢየሱስ ምጥቃሱ መን ምዃኑ የርኢ ኣሎ ጻድቕ ምዃኑ ኣብቲ መስቀል ዝወዓለ ግን ከም ምንታይ ውዒሉ ከም ገበነኛ ኮይኑ ይውዒሉ ስለዚ ኣምላኸይ ንምንታይ ሓደካኒ ኢሉ ድማ ክኸይድ ከሎ ንሪኦ ልክዕ ኣብዚ እውን ክብድ ብል ኣብዚ ናይ ዘፍጥረት ከነምዎ ፀናሕና 22 ኣብርሃም እውን ንወዱ ኣሲሩ ከደይቦ ከሎ ኣዝዩ ከቢድ እዩ ስለዚ 9 ናብታ ኣምላኽ ዝነበሮ ቦታ መፁ ኣብርሃም ድማ ኣብ መሰዊ ሰርሐ ዕጨይቲ ከዓ ፀፍፀፈሉ ንወዱ ይስሐቅ ኣሲሩ ድማ ኣብቲ ኣብኡ መሰዊ ኣገር ፅንጭበት ኣበሎ ኣብርሃም ድማ ንወዱ ክሓርድ ኢዱ ዘርግሐ ካራ ወሰደ መልኣኽ እግዚኣብሔር ከዓ ካብ ሰማይ ፀዊዑ ኣብርሃም ብሎ ንሱ እንይኽበለ ደስ ዘብል ኣብዚ ዝውዳእ ግን ኣብርሃም እንታይ ገይሩ ብእምነት ወዲኡ ክስውዖ እግዚኣብሔር ከዓ እንታይ ኢሎ ንሱ ድማ ነቲ ሓደ ውሉድካ እኳ ካብ ዘይከላእካንስ
ንእግዚአብሔር ከም ትፈርድ ሕጂ ፈሊጥ ኣለኹሞ ኢድካ ኣብዚ ወዲ ከይትዝርግሕ ገለውን ኣይትገብሮ ኣብርሃም ድማ ዓይኑ ሓበለ እንሆ ከዓ ኣብ ድሕሪ ቆርኑ ብሓረግ ተታሕዘ ትብራእዩ ኣብርሃም ድማ ከይዱ ነቲ ድዑ ወሲዱ ኣብ ክንዲ ወዱ ዝሓርፍ ሰው እግዚአብሔር ይመስገን ኣብ ክንዲ ይስሐቅ መን በቂ ክሳብ ኣብዚ ይስሐቅ ከም ምንታይ ክንሪኦ ፀኒሕና ከም ኢየሱስ ክንሪኦ ፀኒሕና ኣብዚ ግን ይስሐቅ ኣብቂዑ እቲ ናይ ኢየሱስ ስእሊ ኣብዚ ይውዳእ እንታይ ዳ እቲ በቂዕ እቲ ገንሸል ኣብዚ ይርከብ እዚ ገንሸል እዚ እግዚአብሔር ድማ ኣብ ክንዲ መን ኢሉ ኣብ ክንዲ ይስሐቅ ስለዚ መተካእታ ናይ ይስሐቅ መን ኮይኑ እቲ በቂዕ ወይ ድማ እቲ ገንሸል እግዚአብሔር ክብርን ኣምላኽ ይኹን ኣዝዩ ደስ ዝብል ብጣዕሚ ክስታይ ዝገበረካ ታሪክ እዩ ዋና እቲ መልእኽቱ እንታይ እዩ እግዚአብሔር ይሓልም ምዃኑ እግዚአብሔር ይሓልም ናይ እምነት ኣቦታትና እግዚአብሔር ከምዚ ገይሩ ክመረና ከሎ ከመሓላለፎ ዝደሊ ነገር ኣሎ ንሱ ከዓ እንታይ እዩ ብእምነት ደው ክብል ከምቲ ኣብ ዕብራውያን ኣብ ያዕቆብ 1:23 ወይ ድማ ያዕቆብ ምዕራፍ 2 ኣሎ ብዛዕባ ኣብርሃም ያዕቆብ ምዕራፍ 2:21 እንድሕሪና ኣብርሃም ኣቦና ዶ ንይስሐቅ ወዱ ኣብ መሰዊኢ ምስ ኣቅረቡ ብግብሩ ኣይፀደቐን እምነት ምስ ግብሩ ኮይና ከም ዝዓየት እምነት ብግብሪ ገይራ እውን ከም ተፈፀመት ትርኢ ኣለኻ እቲ ኣብርሃም ንኣምላኽ ኣመኖሙ ንፅድቂ ኮይኑ ተቆፅረሉ ዝብል ፅሑፍ ተፈፀመ ፍቁር ኣምላኽ ተባሃለ ክብሪ ንኣምላኽ ይኹን ስለዚ ብግብሩ ኣርዩ ኣብርሃም እታ እምነቱ ሲ ብግብሩ ኣርዩ ኣብዚ ያዕቆብ ክዛረብ ከሎ ካብ ውሽጢ እምነት ተዘይብልካ ብዘረባ ጥራይሲ ኣማን ምዃንካ ብቑዕ ኣይኮነን እንታይ ዳ ብግብሪ ክብል ከሎ ግብሪ ፅድቂ ደይኮነ ወይ ድማ ማለት ክድሕን ኢልካ ወይ ናይ ዘለኣለም ሂወት ክተርክብልካ ደይኮነስ ፍረ እምነትካ ከተርኢ ኣለካ እቲ እምነትካስ ብግብሪ ክተርኢ ኣለካ ልክዕ ኣብርሃም ብግብሩ ኣርዩ ኣምላኽ መስገን ስለዚ ናይ ፋሲካ ታሪክ በዚ ሓደ ፅላሎት ሂበና እቲ በጊዕ ዓብይ ኣሎ እቲ በጊዕ ዓብይ ኣሎ ኢሉ ጅምር እቲ በጊዕ ድማ ተረኺቡ ኣብ ክንዲ መን ተሓሪዱ ኣብ ክንዲ ይስሐቅ ናብ ዘፀኣት ከዓ ንኸይድ ሕጂ ኣብ ዘፀኣት ከዓ ኣብ ታሪክ እስራኤላውያን ዘፀኣት ምዕራፍ 12 ፈልጠና ምሽ ፋሲካ እንታይ ማለት እዩ ፋሲካ ታሪክ ፋሲካ እስራኤላውያን ፈልጠና ምሽ ምዕራፍ 12 ኩሉ ምሕራፍ ብናዮ እግዚአብሔር ብኸመይ ከም ዝኣዘዞ እዚ ሓደ ፅላሎት ሒዝና ኣለና ብድሕሪኡ ኣብርሃም ያዕቆብ ይስሐቅ እንዳበለ እስራኤላውያን መፅኦም ካብ ግብፂ ወፅኦም ካብ ግብፂ ቅድሚ ምውፅኦም እዚ ናይ ፋሲካ ካብ ምዕራፍ ሓደ ክንንብቦ ባህመለን ግን ምስቲ ግዜ ከይከደና ጥራይ ተሓሳቡ ክንወስድ እንታይ ገይሮም ክበልዑ ከም ዘለዎም እግዚአብሔር ነጊሮም ኣብዚ ኣብ ምዕራፍ 12 ገለገለ ክንርኢ ፅቡቅ መስለና ኣብ ጥቕሲ 4 እቶም ስድራ ቤት ሓደ ገንሸል ዝወሕዱ እንተኾኑ ንሱን እቲ ንቤት ዝቐረበ ጎረቤቱ ብቁፅሪ ነብሳት ሓደ ይውሰድ ነፍሲ ወከፍ ከም ዝበልዕ መጠን ኣብቲ ገንሸሉ ይውፅሩ ቅድሚ እዚኣ ግን ኣብታ ቅድሚኣ ዘላ ምዕራፍ እንድሕር ኢና ዝተፈላለዩ መቕፃዕቲ እግዚአብሔር ኣብ ልዕሊ ግብፂ እንታይ ገይሩ ኣውሪዱ ናይ መወዳእታ ግን ናይ መወዳእታ ኣብ ጥቕሲ 7 ምዕራፍ 11 ከቢድ ዝኾነ መቕፃዕቲ ኣዝዩ ከቢድ
እግዚአብሔር ግና አሞንጎ ግብፃውያንን አሞንጎ እስራኤልን ከም ዝፈልይ ምእንቲ ክትፈልጡ ናብ ኩሎም ደቂ እስራኤል ካብ ሰብ ክሳብ እንስሳ ከልቢ እንስሳን ኣይወሳወስን። ስለዚ ኣብቲ ናይ መወዳእታ ቦኽሪ ዘበለ ውላድ እንዳክገብር እዩ። ቦኽሪ ዘበለ ውላድ ብሙሉ ወላ ጤለ በግዕ እንዳክገብር ክቐዝፍ እዩ። ስለዚ ንእስራኤላውያን ግን እንታይ ገይሩ? ሙሴ እንታይ ገንሸል ሓሪዶም እንታይ ክገብሩ ከም ዝግብኦ እቲ ደሙ ብስምዕዛ እንዳጠለቁ ኣብ ልዳት ቤቶም ብየማነ ብፀጋም ደም ገይሮም ብላዕሊ ከዓ ደም ገይሮም እንታይ ክገብሩ ከም ዝግብኦም ኢሉ ካብ ቤቶም ከይወፁ ነዚ እግዚአብሔር ዝኣዘዞም ተዓጢቖም ኣሳቕኖም ኣብ ኣእጋሮም ገይሮም በትሪ ከምኡ ዘንጊ ኣብ ኢዶም ሒዞም ተዓጢቖም ዘይቦኽዐ ክበልዑ ከም ዘለዎ ዝበኽዐ ዘይቦኽዐ ክበልዑ ከም ዘለዎ ኩሉ ኣብዚ መምርሒ ኣብ ጥቕሲ ኣብ ምዕራፍ 12 ንረኽቦ። ስለዚ ከምዚ ገይሮም ክዳለዉ ሽዑ መልኣኽ እግዚአብሔር ክሓልፍ ኢሉ ነቲ ደም ዘይብሉ ገዛ ብምልኡ እንታይ ክገብር እዩ? ክቐዝፍ እዩ። እቲ ደም ዘለዎ ቤት ግን እንታይ ይኸውን? ክድሕን እዩ። ብእንግሊሽ ፓስ ኦቨር ብሎ ፓስ ኦቨር ማለት ብላዕሊ ምሕላፍ ማለት እዩ። ምክንያቱ በዝን ብላዕሊ ደም ኣለዎ። ፋሲካ ማለት ፓስ ኦቨር ማለት እዩ። እንታይ ክገብር እዩ? ብላዕሊ ክዘልል እዩ ማለት እዩ። ልክዕ ከዓ ነታሓዞ ቦኽሪ ውላድ ኣዝዩ ከቢድ እዩ። ኣብቲ እውን ቦኽሪ ውላድ ክሃበኒ ኢሉ ጎይታ እስራኤላውያን ሰብ ኪዳን ናይ ኣምላኽ እዩ። ስለዚ ደም ዘለዎ ብምሉእ እንታይ ክገብር እዩ? ክድሕን እዩ። እቲ ዘይብሉ ግን እንታይ ክገብር እዩ? ክቕዘፍ እዩ። በዚ ከምዚ እግዚአብሔር ከድሕኖም ከሎ ንህዝቢ እስራኤል ንሪኦ ኣብ ምድረ በዳ ተጓዒዞም ድማ ከሉ ንሪኦ። እስራኤላውያን ግን ኩሎም ክድሕኑ ዶ ክኢሎም እቶም ዝወፁ ካብ ግብፂ እንታይ ኮይኖም ዘይድሓኑ ኣብኡ ከዓ ከይዶም ተቃይሞም እስጢፋኖስ ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 7 እንታይ ኢሉ ኣሎ? ብኣካል እዮም ወፂኦም ብልቦም ግን ኣበይ ነይሮም? ግብፂ ዘሕዝን እዩ። ወላ ተወፁስ ልቦም ኣበይ ኣሎ? ኣበይ ነይሩ? ኣብ ግብፂ ነይሩ። እግዚአብሔር ምሕረት ኣይገበረሎም። ኣብኡ ከዓ ክቐዝፎም ከሎ ንሪኢ። ኣዝዩ ከቢድ እዩ። ከቢድ ናይ ፍርዲ ቃል ናይ ፍርዲ ውሳኔ እዩ። እወ እግዚአብሔር ጻድቕ ስለ ዝኾነ እዩ። ኣብ ወዱ ከማን ትጨከነ? እግዚአብሔር ኣብ ወዱ እኳ ይጨክን። ኣብ ወዱ ኣብቲ ሓደ ወዱ ክሳብ ክንዱ ይጨኪኑ። እግዚአብሔር ጻድቕ ስለ ዝኾነ ኣዝዩ ጻድቕ ስለ ዝኾነ ንሓጢኣት ክሳብ ክንዱ ይዝቃወሙ፣ ክሳብ ክንዱ እዩ ከዓ ንፍርዲ ዝህብዎ። ስም ኣምላኽ ይባላል። ስለዚ ንእስራኤላውያን ብከምዚ መገዲ ብዘደንቕ መገዲ የውፁ ይጣባሉ። ከምዚ እንዳበለ ድማ መወዳእታ በረኸት ናይ አብርሃም ኣብ ዘፍጥረት ንመለስ ናብኣ 22 13 አብርሃም ድማ ዓይኑ ቋ ሓበለ እንሆ ከዓ ኣብ ድሕሪኡ ቅድሚ ብሓረግ ተታሓዘ ብዑር ረአየ። አብርሃም ድማ ከይዱ ነቲ ብዑር ወሲዱ ኣብ ክንዲ ወዱ ንዝሓር መስዋዕት ሰውኦ። አብርሃም ከዓ ስም እታ ቦታ እቲኣ እግዚአብሔር ይርኢ ኢሉ ኣውፃላ። ንሱ እቲ ክሳዕ ሎሚ ኣብ ከረን እግዚአብሔር ይሕለ ዝበሃል ዘሎ እዩ። መልኣኽ እግዚአብሔር ድማ ካልኣይ ሳዕ ካብ ሰማይ ንአብርሃም ፀውዖ ብርእሰይ መሓልኩ ይብል እግዚአብሔር እዚ ነገር ዝኻብ እትገብር ነቲ ሓደ ውልድካ እውን ካብ ዘይትኸልእ ስለዚ ኣዝየ ክባርከካ እየ። ብዘርእኻ ድማ ከም ከዋኽብቲ ሰማይ ከምቲ ኣብ ገምገም ባሕሪ ዘሎ ሑፃን ኣዝየ ክብዝሑ እየ። ዘርእኻ ድማ ደጊታት ጸላእቲ ክወርስ እዩ እንዳበለ ቃለይ ስለ ሰማዕኻ ድማ ህዝብታት ኩላ ምድሪ ብዘርእኻ ክባርኹ እዮም። አብርሃም ከዓ ናብ ጉዛኣቱ ተመልሰ ተላዒሎም ከዓ ብሓንሳእ ናብ ብኤር ሸባዕ ክዱ አብርሃም ድማ ኣብ ብኤር ሸባዕ ተቐመጡ። ክብሪ ንኣምላኽ ይኹን። ስለዚ ንአብርሃም ሕጂ እውን ደጊሙ እንታይ ኢሉ ክባርከካ እየ ህዝብታት ኩላ ምድሪ ድማ
بزر أخاك بارخ أتزر إنني كريستوس ساقينا المس التاريخ نفوتينا التاريخ كل مسئنا نامن مسئ لولا ونت عمل خمس تعمي زجرم عب زمانات كل إجابير عب تبجاونتو مصحف قدسنا خاب شاف كساب شاف أكيرني تبجاونت إجابير ناي مدحان علامه مشين سلزونا ناي إجابير علامة سلزونا بفلسو ما يكيرني وزحات ريناينا أفتي زموت مهتم إلنا ندحر متنا ناي سارة أو من إجابير زرع أمتو أزموت ناي مغنياتو ناي إجابير علامة مشين مدحان أبتبي جاونا ناي إجابير علامة إجابير أي درادرني كل ندحرينا يوم ولا هنا دينا بالكاد كله أفتز موته مهتم أبو إجابير هي وبرد زموت مهتم ناي سارة هنا دحرينا هنا مخاننا أو من إجابير علامة اليوم هي وزجبر أملا إسرائيل نبعد إسرائيل كوستقط سعيد أفتاني سولس برنامجنا بتعني تساعدوا أزيد سبوع جزيرة إسرائيل كنت تسفاس تقصو بزانتا نحرينا أبتي كستايل تنزلوا كل يوم أمريكا كده حنجيو قم دحين ترف دحين منياتو جنالو حدا من الحانز مسألو نسخ عمسي يسوع كعمسي بمجد يسوع بمجد خريستوس لما برختنا إبراهيم كنورث تابعنا وقعت بينا كبرنا عملاقهم سلازي إيساء دحين متكاتو بكي مزيد أبزد ما أبزد ساعات بحرقناهم جنشل تحاريدو إسرائيلاوين كلهم يقولون مريض تجنشل رينا نموت الجزء أب رأي يوحنس ونلك كمون تزحفلنا عنه كبرنا عم لافهم أب رأي يوحنس على أساس سلستو تاسي شمون تنهونا إذن كان مسرات عالم جميل سموم أتناي تتحرك إنشاء المصحفي وزي تزحفل عمل جزنا وكلاتهم صوروا لهم إذن زعبات أراوت إذا ربنا لكن زي تحرك إنشاء كان مسرات عالم جميل حدا نقر يقرئنا له زعبات تحرك إنشاء انتهي مخانو لما هرابزي نايكزابير مدب مخانو هذا بتزمت يكون نايكزابير مدبي ولا عبد الرحمن تندحرينا عبد الرحمن كتر إسرائيل عدلون إسرائيل سلسلة إتروس كزارب كله كاب إسرائيل كتر أتوم سل إسرائيل نزق عن اسم وبعلاتكم دماء فلت يسوع بعد نازل أتي أملاك أما كلكم بؤس جبر حيل تأمرات مختن أملاك زمسكم سبعي نتخمت ودو مخري أملاك كمت نايت أنت فتقطوا أحد فوق زهابو وسيتكم بيد أتوم حد زي بلوم سألكم وقفل سلازي ندايلو خابت أنت ودو مخري أملاك ودو إنيرو نايسوس موت جن حلافنة نايمن سبات جن كأطلوا خلوا نري إذا ناتهم حيدة كاب زابير زلعله هنودي أيكون مدب نعم له زابير زمود دو مدب جن ساعتهم كأ أطلوا خلوا نري كبرنا عم لا فيكم أبتي زابير بزح مهرنا له أبتنا يموت دعنا يسوع ماتيوس إسرائيل شو عتن كم تذبرنا 40 شو بس بتاسعة الساعات يسوع إلهي لما سبق ثاني إنه بعبيد متجرح إذا خا
أملاخي من تحت كان مالتي كابتو ما أقوله زورو سمعوا إزيس إلياس يتصور على الوضع شعور حدا خباتاتهم بيوسف نقال علم متس مليء بزين غيرو أستيرو إذا سفنك زبل رئينا عبد ساعتون كم تزرعنا سفنك قال علم متس أستيرو متس وين يبلوكال أبزر متس يبلو لازم سفنك أفتون إسرائيلاويان انتايلهم بتسفنك أفتدم زلوا أميعهم تايبوري للدار بيتكم لخيلوا أبزر امتحازلوا إيامكم سفنك مليون دماء نبيتا فستيوهم حدث إلا خمسة بنا خنقوا مليون قالوا دماني أربعين جعتك قالوا دماء إلياس مسيح الحنون تقولنا كوينوس كن حدا بوبر يسوس كان بحد شبع عبيد نسيتشارح نفسه دماء وسط إنه مجال جابيت المقدس قبل على ساعة تحت أبتك تترتري مدري عن كذا أخاو حد ما تجدوا مقابراتهم تخفتوا زحد قسم زمان السجاع عشان تنسوا دحرة سايو خم مقابر وتلو نبتاع استخداماته مزحد كأترعين تحلق مئتين توم نمحلا ويزوس مسؤول نورو كأمن كات من جن تزبون نجار مصرعي بحق ود عملاق نيرو إلهم أزيل فرهم زيابير المسلم سلازي قويتا بخمس جمع هيوتو خمسة حبايب سلينا إذا نجار زخيت رد أكاد نسعي أرد أكاد نزل نجار زخيت رد كم تي أبراهام كسب كنتي آمين أبراهام سي ودو كم تبراوي زلنا تايزلنا كاموت كتنسو خمسة خير كسب كنتي هذا أمنتنا مسنا أبراهام تماساسي أمنت أبراهام الله تنالو سكان هيوتنا نحتاجه لا بحق خلنا أبراهام أمنت الله تنالو أبراهام سي نودوسي لا كم صحيح سوي زابير كأختنسو كاموت كتنسو نحنا خاطر إن نآمن بيسوع سلينا يموتو سلينا يتسقيب سلي تسقيب سلي ما تنسي الناس نآمن ما يبحق قبلنا كاموت زتنس سلي مخام كأمن ابنة أبراهام أزيد بابنة إجزاء بابنة أبراهام ما أزينا تباركنا كبرنا الله يكون لذي نا أبراهام ابنة نوزع حتى يجيرو نبرخت كوينا كبرنا الله يكون قدام أي بيتروس كنت عسرنا 4 تايبين نحاتيات مويتناس نصدق من تخنبر نسو بعلو نحاتياتنا أبسقو أبعجي تتصورو بقصلو يكون زحاوكم كبرنا أملاخ يكون نحاتياتنا أبعجي أبسقو أبعجي تتصورو بقصلو يكون زحاوكم بقصلو نحاوينا ويتا حاتيات كلنا دما تايو أب مسكين لازم سبنتنا تأخذين قيتا مرجم قيل مرجم زي بقوله حتى زي بقوله خنسو ممكن تأخذين مرجم قيل كلنا عم ناخذ بس دما اتبارك أبراهام دما خنوا نستأخذنا الدنيا تاتكلنا كلنا عم ناخذ أب قدام أي كورنثوس عمش شوعة دما جنشل فاسقانا مالك كريستوس تسوي يمو كم تزيمو ساعات سبنكم حدش بحق من تكون نتأرجت ماي بحق أزيماتو أبزي تاقندي جنشل فاسقانا مالك كريستوس تسوي كانت مودة أتاويتا هيوتو
ክሞት ከሎ እንታይ ኢሉ ፅሑፋት ምን ትኽፍፀም እንታይ ኢሉ ፀማዕኩም እዩ ኣብ ዮሃንስ 19 ንሕሪና شمونتا دحرز يسوس كله خم تفتم فليتو هتتصحف من تفتم تايلو سمعت بله أبو متيز ملأ حانا بله شو متيز ملأ سفنك أبزنك سن أزاجيهم نبقى فأخوه يسوع كانت متيز ملأ مستعمل تفتم بله رأسو عدنا نفسه المتيز سلازي انتاي تفتيمو እንታይ ተፈጺሙ ዝበለ ኢየሱስ እንታይ ከምቲ ክንረአ ብምሉእ እቲ ጽላሎት ናይ ፋሲካ ጽላሎት ናይ ትንሳኤ ክንሪኦ ጸናሕና ብምሉእ እንታይ ኮይኑ ተፈጸመ እቲ ገንሸት ኣበይ ኣሎ እቲ በጊዕ ኣበይ ኣሎ ተረኺቡ ዶ ተረኺቡ ስለዚ ጎይታ እንታይ ኢሉ ተፈጸመ ስለዚህ በሙሉ አቡሊ ዛሬው በሙሉ ታሆይ ገንሸል ካትደለ ሁሉ ተሐቀኛ ገንሸል ታሆይ ተረኺቡ ተሐቀኛ ገንሸል እትበጊዕ ደይኮንስ ተሐቀኛ ገንሸል ክርስቶስ ምዃኑ ተፈጸመ ካለ ፈጣሪ ተፈጸመ መሲሓዊ ትንቢት ብዛዕባ ክርስቶስ በሙሉ ነቢያት ተዛረቡ ኩለንተን ጽሑፋት تمرون على هول الجويتا كلنا نزعمن ينزار باي بزعبا ينزار باي السنون بقول لنا أنت عارفين تفلسي من مناطق مستنسق جويتا أما قد إيه ما هو سون تاجيو زعما تنصحفات كنا ورم كله زعموا زاروا خمس نبرة صبوا جيرو أبيهم زون حدا من رجالتي السون بقولوا تنبيتاتهم تاوين كيف تصنفون حكوا مسير بقولوا خطابين وإذا بعد فتصموا كله تفتصنا كله بصحتكم معلوم أثين بيجاو علامة مشين تزعبي مشين أملاخت علامة ما تهون مفتصم تاريخين متى كأتا مسوات البحر بملو تعرفوا تفتصم لازم نسووا نجار يلا كانت إسرائيلاويان زمانهم بمول سووا نجار يلا تايلا يسوع مسوات بينهم بارنة حاتيات الموت ما تبينوا تفتصم نايمود على حد أصلا قدام يقولون 15 50 40 كاب 53 مالت إذا حلف زي حلف كلاب بسيطة إذا مواتف عزي موت كلاب بسيطة إذا حلف زي حلف مثل بس إذا مواتف زي موت مثل بس فقعت وصحف موت بعود واحد أزلو بعد كفتسينه وهو موت أبي الله بالحقا حتى سألك أبي الله عودك بالحموت حتياتي محايلة حتياتي حكيو قنا خلت البيتانا يسكسوس بيور عوض زبنا عم نقصر حاتي بالموت كبرنا عم نقصر تجنشل أبي الله حتى زعبت ملأت تجنشل أبي الله ترى بودا زابير حلي زابير سلزة حل دما نرقص سلزة حل دما أب جيزي تجنشل مسي سلاه الله نخاع مرجان زيد من سوم مرجان بنو سلام تبغى نعمل خيفون زابير الله أسألك نعمل